I love Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam, I love Sayyidina Ahmad sallallahu alaihi wasallam. हुजूर के 99 नाम हैं, अगर तुम्हारे अंदर दम और ताकत है 99 नाम में हर नाम पर केस करते जाओ. मैं पुकारता हूँ I love Sayyidina Ahmad, I love Sayyidina Hamid, I love Sayyidina Mahmud, I love Sayyidina Fateh, I love Sayyidina Aqib, I love Sayyidina Hashir, I love Sayyidina Shahid, I love Sayyidina Mahin, I love Sayyidina Hadi, I love Sayyidina Siraj, I love Sayyidina Rashid, I love Sayyidina Nazir, I love Sayyidina Munir, I love Sayyidina Taha, I love Sayyidina Yasin, I love Sayyidina Rasul, I love Sayyidina Nabi, I love Sayyidina Muzammil, I love Sayyidina Mudaththir, I love Sayyidina Nasir, I love Sayyidina Mansur, I love Sayyidina Mu'min, I love Sayyidina Hakim, I love Sayyidina Hakim, I love Sayyidina Shahid, I love Sayyidina Adil, I love Sayyidina Qawi, I love Sayyidina Wa'iz, I love Sayyidina Amin, I love Sayyidina Madani, I love Sayyidina Hashmi, I love Sayyidina Makki, I love Sayyidina Hijazi, I love Sayyidina Nasari, I love Sayyidina Tihami, I love Sayyidina Mudari, I love Sayyidina Ghani, I love Sayyidina Jawad, I love Sayyidina Fattah, I love Sayyidina Tayyib, I love Sayyidina Hamim, I love Sayyidina Qaf, Ha, Ya, Ain, Sad, I love Sayyidina Hamim, Ain, Sin, Qaf, I love Sayyidina Hashir, I love Sayyidina Muhammad Rasulullah sallallahu alaihi लब्बैक. یہ گمراہیاں جو ہمارے ہاں گھر کر رہی ہیں اس کا علاج کرنے کی ضرورت ہے. اعلیٰ حضرت رضی اللہ تعالیٰ عنہ نے شرطیں لکھ کر کے رکھی ہیں کہ کس سے بیعت کرو گے, کس سے نہیں کرو گے, کیونکہ سب سے زیادہ یہاں گرنے کے چانسز یہاں ہیں. یہاں اندھا دھند یقین کیا جاتا ہے, پیر کی بات پر ایسے آنکھ بند کر کے یقین کرنے کا رواج ہے ہمارے درمیان. اس لیے شیطان اس چور راستے سے اندر آتا ہے کہ سارے مریدین آمنا صدقنا کہیں گے. میرے عزیزو, یہ بات میں اپنے لیے بھی کہتا ہوں. آج اگر مجھ سے بھی کوئی بیعت ہے, میرے ہر اس مرید سے بھی میں یہ کہوں گا, اس وقت تک تمہاری بیعت قائم ہے جب تک میں شریعت پر قائم ہوں. جب تک میں شریعت پر قائم ہوں اس وقت تک تمہاری بیعت قائم ہے. اگر مجھے شریعت سے ذرا برابر ہٹا دیکھا, میری بیعت توڑ دو, بلکہ خود ٹوٹ جائے. اسی لیے عرض کر رہا ہوں کہ شریعت کے ترازو میں ہر ایک کو تولو. میں دوسروں کے متعلق نہیں کہہ رہا, مجھے خود تولو. جو مجھ سے بیعت ہوا ہے اس مرید سے بھی میں کہوں گا کہ شریعت کے دائرے, یہ نہیں کہ میرے پیر نے کہہ دیا آنکھ بند کر کے, جیسے آج کے لٹھو مرید ہیں کچھ, پیر صاحب نے کہہ دیا نہیں ہونا ہی ہے انہیں. نہیں, پہلے پرکھو اس کو کہ پیر نے اگر حکم دیا ہے تو رسول پاک کی شریعت کے مطابق دیا کہ نہیں دیا. مفتی اعظم ہند رضی اللہ تعالیٰ عنہ اپنے ایک مرید کو ٹکٹ لانے کے لیے بھیجے اور وہ ظہر کی نماز قضا کر گیا. عصر کے ٹائم پر پہنچا تو سب سے پہلے مرید سے یہ پوچھا کہ ظہر پڑھی تھی کہ نہیں پڑھی تھی, ظہر تھی یا جمعہ کی تھی. اس نے کہا لائن میں لگا تھا, چھوڑ کے جاتا تو پھر لائن ٹوٹ جاتی اور ٹکٹ بھی نہیں ملتا, آپ کا چھوٹ گئی. تو آپ نے جلال کا اظہار کیا, ٹکٹ پھینک دیا. یہ پیر و مرشد ہے. اور مرید سے یہ کہا تو نے اتنا بڑا گناہ کیا کہ میری فرما برداری کرنے کی غرض سے اللہ کی نافرمانی کر گیا. یہ ہوتا ہے پیر. ہمیشہ یہ یاد رکھنا کہ پیر کی حکم بجاوری کے غرض سے کہیں ایسا نہ ہو جائے کہ اللہ کی نافرمانی ہو جائے. سب سے پہلا ہمیں جو پرائیورٹی دینی ہے وہ رب ذوالجلال کی ذات ہے. حتیٰ کہ یہ بھی سنی میں نے, بڑے بزرگ عالم دین ہیں میرے والد گرامی, خود سرکار مفتی اعظم ہند سے بیعت فرماتے ہیں. ایک بار آپ تشریف لائے تھے ایک مدرسے میں, نماز پڑھ رہے تھے ظہر کی, گرمیوں کے دن تھے. علامہ صاحب نے بھی اس کو بیان کیا ہے. فرماتے ہیں کہ پیچھے وہ پنکھا لے کر کے جل رہے تھے, گرمی ہو رہی ہے, نماز پڑھ رہے تھے. مفتی اعظم ہند رحمۃ اللہ تعالی, میں سچے پیروں کی بات کر رہا ہوں میرے عزیزوں, سلام پھیر کر کے اس کا پنکھا کھینچا اور پھینک دیا اور کہا کیا کر رہے ہو؟ کہا حضور گرمی سے پسینے میں آپ شرابور ہیں, میں ہوا کر رہا تھا. تو آپ نے کیا فرمایا جانتے ہیں؟ کہتے ہیں میں خود اللہ کی عبادت میں تھا. اللہ بادشاہ اعظم ہے اور اس کی عبادت کرنے کے وقت بندہ غلام ہے. کیا یہ کسی غلام کے لیے لائق ہو سکتا ہے کہ غلام کی بھی خدمت کی جا رہی ہو؟ بادشاہ کی عبادت میں لگا ہو تو غلام کی خدمت ہونی چاہیے. یہ
फर्स्ट प्रायोरिटी अल्लाह रब्बुल इज़्ज़त की ज़ात को देने का तसव्वुर हमने सच्चे पीरों से सीखा है। ये नहीं कि नमाज छोड़ो, पीर की इबादत में लगा है, सब जन्नत दिला देगा। कहाँ की जन्नत दिलाएगा? कौन सी जन्नत दिलाएगा? बहुत सारे पीरों ने अपने मुरीदों की नमाजों को बर्बाद कर रखा है। कहा नहीं, तुम्हें क्या ज़रूरत है, मैं सब बख्शवा दूंगा, सब बख्शवा दूंगा। जो पीर ऐसा कहता है उसे कब्रिस्तान लेकर के जाओ, जो भी मुरीद मरे उसके साथ दफन करो, उसे बिठाओ उसके साथ। मुनकर नकीर आने वाले, पीर साहब बैठो यहाँ पर, जब तक पूरा हल नहीं होगा उठ करके नहीं जाना, देखते हैं। तुम्हें ये कब्रिस्तान तक नहीं जा सकेंगे। हश्र के मामलात बहुत सख्त हैं। जहां नूह अलैहिस्सलाम डर रहे हैं, मूसा अलैहिस्सलाम डर रहे हैं क़यामत के दिन, पीर साहब कहते हैं मैं बख्शवा दूंगा। और यहाँ सुबह से शाम तक औरतों की भीड़ में बैठा हुआ पीर, वो कहता है मैं सबकी बख्शिश करवा दूंगा। औरतों, हाँ मुरीद करना जायज़ है औरतों के लिए, लेकिन मुसाफा, बदन दबाना, मालिश करवाना, ये चीज़ हरगिज़ शरीयत की इजाज़त नहीं दी जाती। ऐसे सारे लोगों की मैं तरदीद करता रहूँगा, इसलिए कि अपनी कौम पहचाने। तुम अपने जिस्म के इलाज के लिए जो डॉक्टर ढूंढते हो, अच्छे से अच्छा डॉक्टर ढूंढते हो, MBBS चाहिए, MD चाहिए, और अपनी रूह के इलाज के लिए झोला छाप, जिसकी कोई शरीयत में इल्म भी नहीं, ऐसे पीर को ढूंढ लेते हो जो तुम्हारी तबीयत और तुम्हारे रूह का इलाज करेगा। वो क्या इलाज करेगा? वो खुद बीमार आदमी है बेचारा, रूहानी बीमार है। हाँ, जो रूह का बादशाह होता है, तुम उसको देखोगे कि वो नमाजों के लिए दौड़ रहा होता है, अपने मुरीदीन से कहता है तंबीह के साथ, कुछ भी छूटे लेकिन अल्लाह की इबादत तुमसे ना छूटे। वो पीर सही है जो तुम्हें रब ताला तक जोड़ दे, ये नहीं कि तुम्हें अपनी दुकान तक जोड़ दे। यहाँ पर सब आता रहे, सब तुम चलते रहो, सब टेंशन फ्री होकर के जियो। कुछ मुरीद ऐसे भी हैं, वो सोचते हैं पीर साहब के पास हम नजराना हदिया भेजते रहेंगे तो हमारे लिए दुआएं भी करते रहेंगे, उनका साया बना रहेगा और हमारा सब चलता रहेगा, कुछ भी बला नहीं आएगी, मुसीबत नहीं आएगी। ये सब जाहिलों के पैदा किए हुए मामलात हैं मेरे अजीजों, जाहिलों के हैं। सहाबा इकराम से बढ़ कर के मुरीद कौन था? मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम से बढ़ कर के पीर कौन था? उसके बावजूद रसूल करीम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम से सहाबा इकराम के इतने गहरे ताल्लुक़ के बावजूद मुझे बताएं, कभी किसी सहाबी को हुजूर ने कहा हो छोड़ दो नमाजें, मैं हूं ना? किसी से कहा हो? आम सहाबा की तो